ݙیواں، ہک کونج کلہوکی آئی ودی اے۔ زخمی پیر، لہو چہرہ، کھمب ہنجواں نال پسئی ودی اے۔ ہوندی کوک کنے معلوم تھیندے، کوئی قیمتی چیز لٹائی ودی اے۔ شک پوندے او وی بے سیتی، میں وانگوں یار رسئی ودی اے۔ میں وانگوں یار رسئی ودی اے۔ برداشت کولوں ݙکھ ڈھیر تھئے، او تیکوں دھاں سݨوائی اے، معاف کریں۔ ہنج پپلیں توں پتریج کرئیں، او تیݙے پیر تے آئی اے، معاف کریں۔ بے ادب تھیاں محبوب میݙا، او تیکوں مونجھ ݙسئی اے، معاف کریں۔ میݙے سامݨے طارق توں ہاویں، اوئے میں اکھ جھمکئی اے، معاف کریں۔ او میں اکھ جھمکئی اے، معاف کریں۔ شبلی صاحب، میݙی نظر وچ تیݙی نظر ہے، میݙی نظر وچ تیݙی نظر ہے، تیݙی نظر وچ پتہ نہیں کیا ہے۔ میݙی نظر وچ تیݙی نظر ہے، تیݙی نظر وچ پتہ نہیں کیا ہے۔ تیݙے شہر وچ سکون ملدے، تیݙے شہر وچ پتہ نہیں کیا ہے۔ میݙی نظر وچ تیݙی نظر ہے۔ لبیں تے رکھ لب جڳیندے کوئی نظر نہیں آندا، الیندے کوئی۔ لبیں تے رکھ لب جڳیندے کوئی نظر نہیں آندا، الیندے کوئی۔ کیوں مونجھ اپݨی ودھا ݙیندا ہے، ہوندے لبیں وچ پتہ نہیں کیا ہے۔ کیوں مونجھ اپݨی ودھا ݙیندا ہے، ہوندے لبیں وچ پتہ نہیں کیا ہے۔ تیݙے شہر وچ سکون ملدے۔ او بت فریدی پُجیندا پیا ہے، تے ہتھیں پیریں چمیندا پیا ہے۔ او بت فریدی پُجیندا پیا ہے، تے ہتھیں پیریں چمیندا پیا ہے۔ اونویں تاں پتھریں دی ذات اپݨی، اونویں تاں پتھریں دی ذات اپݨی، اوں ہک پتھر وچ پتہ نہیں کیا ہے، اوں ہک پتھر وچ پتہ نئیں کیا ہے، تیݙے شہر وچ سکون ملدے۔ تیݙے شہر دی ڳلی دے اندر نہ کوئی مسجد نہ کوئی مندر۔ تیݙے شہر دی ڳلی دے اندر نہ کوئی مسجد نہ کوئی مندر۔ اے کون ٻدھ ردھ کھڑا ݙیندا ہے، اے کون ٻدھ ردھ کھڑا ݙیندا ہے۔ تیݙی نکر وچ پتہ نئیں کیا ہے، تیݙی نکر وچ پتہ نئیں کیا ہے، تیݙی نظر وچ میݙی نظر ہے، میݙی نظر وچ تیݙی نظر ہے۔ تیݙی نظر وچ پتہ نئیں کیا ہے، تیݙے شہر وچ سکون ملدے۔ تیݙے شہر وچ پتہ نئیں کیا ہے۔ زندہ باد، زندہ باد۔ کیوں بھلا کہیں دے ستم۔ اے ہے کرو۔ گھنو۔ نہ، نہ۔